خمرو سترگو دی زن خوڑلیم زی سم دزڑ پا سرویش تلیم ازار مخلاز ما گرانی دل رو با ہو پا ہجران کے دی پاور سی زلیم ارمان دی ارمان دنیا فانی دا وچا تا پاتا کل دوانی دا ارمان دی ارمان دنیا فانی دا وچا تا پاتا کل دوانی دا وچا تا پاتا کل دوانی دا سنم جان ما تم کوا بانے کرد ہر چا سر پٹے آرانے ما پلی باسی خندا ما غلاوا جان دو وفا پتا کے نشتا نخانے ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کل دوانی دا ارمان دے ارمان دنیا فانی دا وچا تا پاتا کل دوانی دا وچا تا پاتا کل دوانی دا یو دمورا ولنا وی پیدا زا آج دغا دے کور پکی لگا رہے دغا دے جوڑ شلو لو باس لگا شو کمپیوٹ شو دیتا پاٹی اپنی ہنڈی ہوئے لگی دلو سعید بندر لگے رہے قسم پکی وائی خوایا وائی وائی دا ورہ بیوٹو بچاو ماں اچھا تب کہ سلام ملام کئی ہوگا استاذ پہ کسی آئی کہنا جی سے جی سے کچھ تب کہ سلام ملام کئی ہوگا سب یوٹیوب ہے جو میں ڈائریکٹر جمع چینل لے سلام سلام نوائے کرو تراکی جب کمل کے ہویا تو ہاں کرو تب جمع ہے ہمارا کرو تب سلام نوائے ماما سب کلی خالی گڑ گوری وعلیکم السلام وعلیکم السلام خبر دے گلوی جی اور جسے کسی دن ہو پکی لگے دی زبیر انجینئر پکی لگے رہے مجھے دفعہ پکی نانونا دے رہی جی استاد سے استاد سے پکی نانونا السلام علیکم استاد سے استاد سے کا خالق تو پکی سلام کہے کلی کی دو کا افغانستان کی عرض ہے کی گوری گورے وعلیکم السلام علیکم زبیر خان یا ہے کن سبسکرائب لائک اینڈ شیئر خبر
سبسکرائب لائک شیئر او کنال اگر زوکی گورے سبسکرائب ایک لائک شیئر خالق او جس تو اوسی آیا سلام اگر اٹھول خالق گوری پشاور کی گوری کواد کی گوری کابل کی گوری ہر جگہ کی گوری اخبار پر دیدی سو پر اٹھول تو کہ دوا سلام کا الحمدللہ مزا پہ خبر کی ہاٹ شیئر تھے اور جدا شیئر تھی دن خبر کی دغه دے کڑائے مڑے تیار ہی دغه دے کڑائی پہ شیدا شپاندی استاد سلام علیکم خالق دے خپل برادر باہر دے کہ خالق دے گوری گوری راجے ہو تے خبر تازہ تازہ فریش فریش جوڑی کی علم راک روڈ دے جڑ کڑی دی نیم سیس کو مسی کو نہ کو نہ اور کو جڑئی Alhamdulillah, I'm okay. Fine, thank you. You want to give salam to everybody? Yeah, why not? Give salam to everybody. Everybody going to be watching. All Pakistan is Muslim. Jazakallah. Dai, bala gashu. Dekho ache zalat shama. Assalamu alaikum, bro. Tawar ki aur gayi sir. Salam alam kai akhulu pradeh hota. Subscribe, like and share. Khaybar tarashi, rang rang kharaki milawi. Oh, TikTok master. Oh, TikTok master. Hey, TikTok master. Us interview work sath mein lega wale special mistab se rao astar lo. Bas to pushtana na hua na hotel band kar. Mano khbolo prade ho to salam wala mugo kana har tarah ke guri kana. اگر ولا تو ورنہ مگر ایک پر انٹرویو ہے سر جی بل رہا لو منا داو کہ سلام علیکم وعلیکم السلام وعلیکم السلام بس دائم وہم کی چند خدای بند کر لو دیکھو استاد لگے دے دغه دے غاتے ارائی دا سوتے ای قبل کلاو شو دا نور مسئلے شو دا ټول تیاری سلام علیکم بګیو کو دا پا ټول طرفدار سړی ګوري دا چینل سلام علیکم لپاره دې دې جزاک الله دویم کچن دے دریا مسئلیت کی یہ پوسٹ ہے یہ لوندی دے یہ دیجے کی دے پہ دیجے کی چیدہ نوے کبلی مبلی پولاو تے انہوں تے روی یہ والا پوسٹ دوری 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 اس لوندی رکھو شو دو ایریا چی دا نو دو بزر بیو زال پر کرو کڑو ما دغا طرف چیدہ نو ایف ایم لی دی پورا دا اسلام علیکم ملک سلام علیکم پر کئی ہوکا کلی والا دی یہ عرض وطن کی دا گوری گوری افغانستان کی گوری پاکستان کی گوری پشاور کی گوری کوٹ کی گوری ہر جگہ کی گوری کسو کخبر پر دیا ہندوستان کی بھی سلام والا مت رکے نہ لگو مت تھا اب دیکھو شو زبردست ریڈیو داری جناب فاجے